Yes, we start to record the session. So today, inshallah, قلنا هنتكلم عن electricity. Well, first part of electricity was static electricity. And احنا ليه عندنا static electricity and what is meant by static electricity. Okay, static electricity means that we have charges. These charges are originated on a material and this material is not a conducting material. Is like insulating material. زي ايه؟ زي silk, wool, plastic, wood, any material cannot conduct electricity, بنسميها insulating material. Okay, فونس ان التشارجز بتتكون في مكان فمش تقدر تتحرك مكانها, cannot flow, فعشان كده بيحصل لها بنسميها static electricity. Okay, ليه cannot flow؟ عشان الماتيريال نفسها is an insulating. طيب, ازاي انا اقدر اعمل ال how can we charge or how can we make static electricity? عندي two ways, إما by rubbing, إما by induction. Okay, by rubbing, if we have a piece of cloth وأي material تانية أو any two materials نعمل لهم rubbing, بيحصل transfer electrons from one material to the other, فالإلكترون هنا بيحصل له jump. Jump from material to the other, like this. طبعا, the material which loses an electron, material اللي هتمشي الالكترون اللي هتفقد الالكترون دي becomes positive. ده معناه هنا ان الالكترونز jump من ال, let's say this is ebonite rod or plastic rod, يبقى الالكترون jump from this rod to the piece of cloth, فعشان كده it becomes positively charged and the cloth becomes negatively charged. Okay, this is what is meant by how can we charge object by rubbing. Okay, طيب, second method بتاعتنا هي الاندكشن. وقبل ما نشوف الاندكشن هنشوف كده يعني ده كده حاجه بنعملها in our daily life, بنجيب البالونز وبننفخهم لما يكون في عندنا يعني يعني special ceremony او حاجه كده يعني event معين, بنجيب البالونات نعمل لها رابنج وبعد كده بنسيبها بنقربها من الوولز فبيحصل لها sticking, they are sticking to the walls, بيلزقوا في الوولز. اوكي, تعالى نشوف الفينومينن دي بتحصل ليه. هنا لو انا قلت دي الوول بتاعتي, فالوول بتاعتي at the beginning بتبقى طبعا نيوترال. نيوترال يعني دي معناها ايه؟ معناها ان number of positive charges equal to the number of negative charges and they are distributed in a random way. They are distributed randomly. تلاقي positive, negative, negative, positive, اي حاجه بشكل random. اوكي, طيب ايه اللي بيحصل لو انا جبت البالون ده وعملته رابنج, say I wrap this balloon with my hair, جبت شعري وعملت رابنج للبالون بشعري, ايه اللي هيحصل؟ This balloon will gain or acquire a charge. Let's say that this charge is positive charge. Okay, so when I close this balloon to the wall, which is from the beginning, the wall is neutral. Okay, so لما اقلب من لما اقرب منها البالون ده والبالون ده positive charge, فبيحصل بقى ايه؟ بيحصل rearrangement للتشارجز اللي هي كانت هنا بشكل random, هتبقى هنا في arrangement للتشارجز. Arrangement ازاي؟ بحيث ان النيجاتيف تشارجز دي attracted to the positive charge اللي هنا. خلي بالك او خلي بالك الاندكشن ده معناه without touching. Without touching, just closing. أنا بقربهم بس من بعض لكن ما بيلمسوش بعض. لأن لو لمسوا بعض الحالة دي هنسميها conduction. Okay, وفي conduction ده ما بيحصلش في المواد اللي هي insulating, بيحصل بس في conducting material يعني. طيب, لما بقرب البالون من الوول كده فبيحصل rearrangement للتشارجز زي ما احنا شايفين, فبلاقي كل النيجاتيف تشارجز بتقرب من البوزيتيف اللي هي البالون بتاعتي, وطبعا البوزيتيف تشارجز اللي على الوول بتبعد عنها عشان في ريفالشن, فبالتالي النيجاتيف بيقرب كده والبوزيتيف بيبعد كده. طيب, for a while this balloon is sticking to the wall, بتلزق في الوول for a while, وبعد كده بعد فتره زمنيه this balloon falls down, بتقع. في الأول هي attracted ليه؟ عشان قلنا في هنا positive و negative فعملوا attraction. بعد شوية هما خلاص كده sticking, لازقين في بعض. لفترة قصيرة الإلكترونز برضو هتوصل للبارت اللي هنا اللي هو عليه positive charge وتعمل تخليه neutralize. فالبارت اللي هنا بيكون neutral. فبالتالي البالون في this part هيبقى neutral, فبالتالي مفيش attraction والweight بتاع البالون هيشدها لتحت كمان, فبالتالي هتقع البالونه لتحت. اوكي, طيب ايه في الساينس لاب بقى, how can we electrify? Electrify making means producing a charge on a metallic ball. لو عندي metallic ball وعايز اعمل لها charging by induction, ايه الستبس بتاعتي؟
ادي السيرش بتاعتي اهي. خلي بالك انا قلت ميتاليك بول. اوكي let's say that we have a ball. This ball is B like this. خلينا نقول ball B دي هنا كده at the beginning عليها charges, والcharges دي في البداية خالص حتى لو هي metallic بتكون neutral, فبالتالي charges are distributed randomly, لكن positive والnegative they have the same equal positive والnegative are arranged randomly, لكن the same number of charges. معلش يا جماعة لسه في ناس they want to join us, please wait. Okay. Okay. Let's continue. But let's check something here. Okay. So, this is ball B. I want to electrify or charge this ball B with a negative or what is a positive charge? Let's say with a positive charge. Okay. So here, this is ball B. So this is the ball at the beginning, okay? Type says this ball is made of metal. Metal, يعني هي good conductor or it is not an insulator. فبالتالي لازم البول دي كده أعمل لها hanging, أعلقها على حاجة insulating. Okay? فأنا هنا كده ده كده. The stand ده بيكون insulating material. ليه؟ علشان لما أعمل لها charging بأي charge, the charges اللي أنا أعملها أجيبها على السفير دي, ما تعملش escaping, ما تهربش من ال through ال stand ده. لازم ال stand ده يكون insulating material. طيب وبعدين this step. So step number one, we have an object with large negative charge. Okay, so we have here this object. This object is pre-charged. هو أصلاً أنا عملت له charging from the beginning وأنا كمان عارف ال charge بتاعته. يبقى انا لو عايز في النهايه احصل على بوزيتيف تشارج, انا ببدا ادي الاوبجكت اللي انا عايز اعمل له تشارجنج وبقرب منه هنا النيجاتيف تشارج. اوكي فبالتالي this ball at the beginning قلنا the charges distributed randomly. اوكي لما بقرب منها البوزيتيف بيحصل لها ري ارينجمنت ثاني, والبوزيتيف هو اللي بيكون قريب من النيجاتيف والنيجاتيف بيبعد. طيب وبعدين بنجيب واير كوندكتنج واير اللي هو ده كده وبوصله بالجراوند. طبعا انا بوصل هنا, طبعا عندي كان المفروض هنا في الكترونز في البدايه, وبعد كده لما وصلنا الوايرز دي الالكترونز دي عملت escaping through the wire to the earth, هربت راحت الارث, اصبح دلوقتي بس هو اللي باقي لي البوزيتيف تشارج which are still attracted to the negative charge. لسه attracted عشان كده هما concentrated in, on the left side. ليه؟ عشان السفير بتاعتي اللي هي اللي انا بشحن بيها دي still present, لسه موجودة. Okay. وبعد كده step number three, we remove this wire. خلاص we remove this wire. شلنا وهنا مفيش wire. Okay. لكن still برضو the charges attracted to the ball. يا جماعة دي واحدة عشان the last part here. خلاص احنا عملنا removing the charge دي. البارت البول دي خلاص انا عملناها ريموفنج شلناها, فبالتالي التشارجز اللي هي كانت كونسنتريتد تو ذا ليفت سايد دي هيحصل لها ريديستريبيوشن مره ثانيه اول اوفر ذا سفير. اوكي يا جماعه انا عشان الناس اللي بتبعت لي على الواتساب, احنا في الاخر انا عملت اللينك على الجروب عشان انا فعلا كم المسجات اللي بتيجي على الواتساب كتيره جدا. طيب دقيقه واحده معلش. طيب اوكي نكمل بقى. يبقى انا كده بسرعه عملت زي لمينا الجزء بتاع الستاتيك الكتروستي. عايزه بس نصلح فيه حاجه واحده بس, هو الالكتريك فيلد وشكل الالكتريك فيلد بتاعي. اوكي في الالكتريك فيلد عايزه اقول حاجات كتير يعني عشان الكويشنز مش بتيجي سامبل زي الشرح. طيب احنا عندنا اول الالكتريك فيلد دي عباره عن او احنا الالكتريك فيلد دوت احنا او مش احنا الساينتست عامه they express the electric field in the form of electric field lines. العلماء لما بيجي يدرسوا الالكتريستي بيدرسوها عن طريق حاجه اسمها الالكتريك فيلد, والالكتريك فيلد عامه هو ريبريزنتد ان ذا اريا اراوند ذا سفير. هو الاريا اراوند ذا سفير دي بتظهر فيها البروبرتيز بتاعت السفير. فعشان كده الساينتست افترضوا ان الالكتريك فيلد عباره عن لاينز. طبعا اللاينز دي هي ايماجينري لاينز, they are not real. اوكي بس احنا بندرس بيها الالكتريستي وهنعرف ازاي. اوكي ليتس كونتينيو. طيب عندي هنا البوزيتيف تشارج بتاعتي
عشان أقول الالكتريك فيلد بتاعي لاينز بتاعتي الديسكريبشن بتاعها they comes out lines بتاعتي electric field lines. البوزيتيف تشارج قلنا electric field lines اللي خارج اللي بتاعت البوزيتيف تشارج عبارة عن lines comes out from the positive charge خارجة من البوزيتيف تشارج like this uniformly زي ما انتوا شايفين كده خارجة in all directions. Okay, خارجة رايحة فين؟ It starts from the positive and looking for the negative charge. فلو أنا عندي positive charge بس هيتفضل بالمنظر ده. طب لو أنا جبت positive charge هنا رحت مقرب منها negative charge كده. قربت منها negative charge، إيه اللي هيحصل؟ هيحصل إن الـ field lines بدل ما كانت straight line خارجة كده هيحصل لها curvature بالمنظر اللي موجود ده. في واحدة معلش. انا مش عارفه هو خالد فاتح الكاميرا انا مش فاهمه يا خالد انت قاصد ولا انت مش قاصد فبليز يعني ممكن يعني don't allow your camera okay. طيب يبقى الفيلد لاينز هنا بتمشي من البوزيتيف تشارج لوكينج فور ذا نيجاتيف تشارج وبتاع بيحصل لها كيرفيتشر ده عشان هي رايحه ناحيه النيجاتيف تشارج. طيب لو عندي تو بوزيتيف تشارجز فبيحصل ما بينهم repulsion فبالتالي الفيلد لاينز لو انا عندي بوزيتيف بس كان المفروض الفيلد لاينز تخرج بالمنظر ده لكن طالما عندي الفيلد لاينز دي خارجه كده ودي خارجه كده فبيحصل repulsion ما بيقدروش يمشوا قصاد بعض بيزقوا بعض زي ما بيقولوا كده الفيلد لاينز دي بتمشي كده ودي بتمشي كده ودي كده ودي كده ده الفيلد لاينز بتاع البوزيتيف تو بوزيتيف تشارجز او خلينا نقول تو لايك تشارجز حتى لو two negative charges هيبقى the same exactly لكن directions ده هيبقى to the opposite direction. Okay? طيب what is the shape of the field if we have two blades charged with positive and negative charges? شكل الفيلد هيبقى عامل ازاي؟ لو عندي negative plate and positive plate the field في الحالة دي بيكون uniform field اللي هو الفيلد between the two plates is uniform field. كلمة uniform field يعني إيه؟ يعني الـ field lines هتبقى equally spaced كلها على مسافات متساوية زي ما أنتم شايفين كده. The field in the area between the positive and negative plates. لكن at the two ends the field lines are curved. هتبقى curved بالمنظر ده. في عندي curvature بالمنظر. لكن between the two plates we have نقول uniform field lines. اوكي كده يبقى انا خلصت سريعا الشابتر بتاع الاستاتيك الكتريستي هدخل بعد كده على البارت بتاع التشارجز ومن هنا خليك دايما فاكر ان انا في اللحظه دي انا بتنقل من الاستاتيك الكتريستي للديناميك الكتريستي. What is meant by dynamic electricity which means that we have a charge and these charges are found in a conducting material so they can flow through the material. يقدر يحصل لهم flow through material through the material ليه؟ أو أولا تعالوا نشوف بس حاجة الأول هو إيه الفرق ليه الـ good conductor أو الـ electrical conductor بيقدر يوصل electricity والـ insulator ما بيقدرش يوصل. تعالوا ناخد كده نعمل كده يعني تخيل إن أنا مثلا عندي كده this is wire this wire is made of copper and we have another material like plastic or any insulating material like this. Let's say what's the difference in the internal structure في internal structure بتاع الماتيريال من جوه. نقول ان الكوبر دوت فيه عنده نيوكليس، النيوكليس دي عندها الكترونز، اوكي؟ كل يعني النيوكليس surrounded بالكترونز، وعارفين طبعا انا هنا طبعا برسم الالكترونز اللي هي في الاوتر ليفل. طبعا number of electrons في الاوتر ليفلز في كل الميتالز معروف يا اما 1 يا اما 2 يا اما 3. طيب المهم ان الالكترون في الاوتر ليفل ده هو ده المسؤول عن الالكتريكال كونتاكتيفيتي. طيب هو ميس طب ما البلاستيك برضو اكيد الموليكيول بتاعه او الاتوم بتاعته في تشارجز حواليه طبعا في تشارجز. طب ايه الفرق؟ الفرق ان الالكترون ده strongly correlated or strongly bonded to the atom ده كده مربوط بالاتوم strongly بقوه. انا بتكلم سوري عن ده الكوندكتور وده الانسيليتور معلش عشان بس ما نعكسش الكلام انسيليتور اوكي الانسيليتور الالكترونز بتاعها اللي هي في الاوتر ليفلز strongly attracted to the nucleus
فبالتالي it is not easy عشان اخرج الالكترون ده. ما هو مين اللي تشارجز؟ التشارجز دي اللي هي مين اللي بيشيل التشارجز؟ الالكترونز. فلو الالكترونز دي عملت فلو يبقى عندي الكتريستي، ما عملتش فلو يبقى ما عنديش الكتريستي. فبالتالي الالكترونز في الانسيليتر are strongly bonded to the nucleus. فبالتالي صعب عشان تمشي الالكترون ده من الاتوم دي، محتاج انرجي عاليه جدا جدا جدا، محتاج very high potential. اما في الكونتاكترز نو، it's very easy, they just need little amount of energy to flow. انا عايز ادي الالكترون ده little amount of energy بس، هو هيحصل flow through the material. flow هيروح فين؟ هيقعد يلف في الماتيريال، بس very little amount of energy عشان يحصل. ده الفرق بين الكونتاكتر والانسيليتر. يبقى الفرق ان الكونتاكترز الالكترونز اللي في الاوتر ليفلز بتاعت الماتيريال بتاعته are not strongly bonded to the nucleus. علشان كده بصوا بقى الالكترونز دي، عشان كده الالكترونز اللي هنا دي احنا بنسميها conduction electrons. لحظه معلش، بنسميها conduction، انا عايز بس اغير اللون. الالكترونز دي بنسميها conduction electrons. اللي احنا في الثيرمال فيزيكس بنسميها free electrons the same، بس في الالكتريسيتي بنسميها conduction electrons. هنا الانسيليتر ده ما عندوش conduction electrons. اوكي طيب اوكي لحظه، انا بس عايز اعمل ريموف لدوت. طيب تعالوا بقى نشوف فكرة الالكترون والتشارجز بتاعت الالكترون، التشارج بتاعت الالكترون قد ايه، وازاي ان احنا نقدر نحسب يعني ايه تشارج. احنا عرفنا طبعا ان الاتوم بتاعتنا surrounded with، وعندنا كده energy level اوكي surrounded بالالكترون. تخيلنا بس في الالكترون في الاوتر ليفل، الالكترون في الاوتر ليفل ده عليه نيجاتيف تشارج. التشارج بتاعت الالكترون دي ايكوال قد ايه؟ بتساوي قد ايه؟ خلي بالي ان charges او quantity of charges هي physical quantity. في عندنا physical quantity اسمها quantity of charges، كمية charges. ال quantity of charges دي ليها symbol Q. quantity of charges has symbol بتاعها Q. اوكي ال one electron ده ال charge بتاعته قد ايه؟ The electron has very small amount of charge. يعني قد ايه؟ يعني الرقم ده، بصوا الرقم ده 1.6 times 10 power negative 19 column. What this column? Column is the measuring unit of the quantity of charge. ايه ده؟ يعني ال1 electron فيه charge ضعيفة جدا جدا جدا. ايه ده معنى الكلام ده؟ ان انا لو عندي 1 column هيبقى charge كبيرة؟ طبعا. تعالوا نشوف ال1 كولوم فيه تشارجز قد ايه. اذا كان الالكترون التشارج بتاعته بالرقم ده، يبقى ال1 كولوم فيها كام، يعني كام الكترون انا محتاجهم عشان يبقى عندي 1 كولوم. في الحاله دي نعمل كروس مالتيبليكيشن. ايه بقى اللي انا هعمله في الكروس مالتيبليكيشن؟ هقول هنا النمبر اوف الكترونز، لو حطيت هنا مثلا اكس، لو انا افترضت النمبر اوف الكترونز هنا سي ات از اكس، سو وي هاف هير اكس ايكوال ده تايمز ده ديفايدد، يعني 1 times 1 divided 1.6 times 10 power negative 19. لو عملنا ده بالكالكوليتر هيطلع لنا 6.25 times 10 power 18 electron. يعني ايه؟ يعني انت عندك الرقم ده، عندك 625 وقدامها 18 zero of electrons عشان يعمل لك charge of one column. عشان لما اقول لك جيب لك الكتريك سيركت واقول لك التشارج في الكتريك سيركت دي 1 كولوم، يبقى فاهم ان الكولوم ده كميه كبيره جدا جدا. اوكي يبقى احنا هنا عرفنا the quantity of charges Q هي ال quantity of charges، ال unit of quantity of charges اليونت بتاعتها بنسميها كولوم. اوكي when one when column when Q ال Q ال quantity of charges بتاعتي equal 1 كولوم، ده معناه ان ال 1 كولوم دي بتاعت كام الكترون عندي؟
this number of electrons. Okay, يعني ده معناه برضو ان ال one electron the charge بتاعته is very small, which is 1.6 times 10 power negative 19 كولوم. By the way, كمان عشان اقول لك على حاجه, التشارج بتاعت البروتون ذا سيم. لو انا عندي بروتون, مش البروتون كاري بوزيتيف تشارج, التشارج بتاعت البروتون قد ايه؟ نفس الفاليو, لكن الفرق ان التشارج دي بتاعت الالكترون نيجاتيف والتشارج بتاعت البروتون بوزيتيف. يبقى تشارج البروتون 1.6 times 10 power negative 19 كولوم. اوكي, كل الفرق دي بوزيتيف ودي نيجاتيف. اوكي اوكي, I will يعني قدامنا كده مثلا ممكن نقول 2 minutes to receive your questions. If we have any question in this part, please let me know if you have any question. So انا هفتح الشات دلوقتي, ولو في اي سؤال فانا شرحته اوكي, okay. لو ما فيش اي question يعني خلاص, يعني just informing everything is okay. بص حبيبه, كامبريدج وديكسل, يعني البارت بتاع الالكتريسيتي في البدايه ده بيبقى موجود في كامبريدج وديكسل. Okay, is there any question? Yes, I will do. I will do, inshallah, يمنى هعمل كده. Yes, coulomb is the unit of measuring the charges. Whatever the charges, positive or negative, protons or electrons. The coulomb هي unit اللي بيقيس بها the charges. What is a charge? A charge اللي هي احنا درسنا يا جماعه ال احنا درسنا الاتوم, والاتوم فيها بروتونز والكترونز. Yes, محمد ناصر, yes there will be ان شاء الله اتوميك فيزكس. بس انا ليه بدات بالالكتريستي؟ عشان الالكتريستي قلنا عشان هي اصعب جزء, يعني بيقلق الناس كلها. فان شاء الله يعني ماي ميشن في الايت سيشنز دي ان انا اخليك يعني ان شاء الله ما تقلقش نهائي من البورت بتاع الالكتريستي ده. يعني I gave you 8 successive sessions في البارت بتاع الالكتريستي, وهخليك ان شاء الله يعني perfect فيهم. Okay? Okay, is there any other questions? Okay, let's continue. طيب احنا كده خلصنا البارت بتاع الالكتريستي. يا جماعة please, يعني انا قلت لي questions خلاص. اوكي, رنين بتسالني سؤال في الجزء اللي احنا شرحناه, بتقول لي يا ميس ليه الالكتريك فيلد between the two plates is between the two plates is straight, لكن على ال two ends بيكون curved at sides. طيب بصوا, نرجع كده للبارت اللي بتسال فيه وتجاوب السؤال ده كده. احنا قلنا يا رنين اساسا الالكتريك فيلد لاينز دي comes out from the positive charge looking for the negative. هي خارجه من البوزيتيف رايحه بتدور على النيجاتيف. اوكي, طيب انت عندك هنا دي خارج من البوزيتيف, لحظه واحده, ده خارج من البوزيتيف كده ورايح للنيجاتيف. هو كان عايز يمشي في الدايركشن ده, وبعدين لقى نيجاتيف في الدايركشن ده, فبالتالي حصل له كيرفيتشر كده. اوكي, لكن between the two plates لا, عشان في يونيفورم, في هوموجينيتي, هوموجينيتي في الديستريبيوشن بتاع التشارجز, عشان كده الفيلد لاينز بتكون ايكوالي سبيس, واحنا بنسميها هنا يونيفورم فيلد لاينز. اوكي, طيب نرجع نكمل, ندخل بقى على الجزء اللي بعد كده. طبعا يعني give me 15 minutes and then I will answer your questions. اوكي, تعالى نشوف الجزء اللي بعد كده فيه ايه. يعني انا مش عايزه البارت بتاع الاسئله دلوقتي, خلينا نخش بقى في الالكتريك سيركت عشان انا عايزه اخلص الجزء ده بسرعه باذن الله. مش هنسيب نقطه مش هنقولها. في عندك هنا الالكتريك سيركت. ايه هي الالكتريك سيركت دي؟ الالكتريك سيركت دي it is the path of the electrons, ده الطريق بتاع ال charges to flow. احنا ال electric current او ال charges to flow عندنا شرطين, two conditions. ال condition number one, to make, عشان اخلي ال charges تحصل لها flow, انا لازمني two conditions, شرطين. الشرط الأولاني, condition number one, we need a closed path, طريق مقفول, اللي هي السيركت بتاعتي, اللي هي الالكتريك سيركت. لو الطريق ده اتقطع بأي شكل من الأشكال مش هتمشي الالكتريستي. طيب ده البارت نمبر 1. البارت نمبر 2, لازم يكون عندي حاجة اسمها potential
difference اللي احنا بنسميه voltage. لو ما عنديش potential difference في السيركت ما فيش charges هتحصل في low. طيب احنا ندرس اول حاجه الكلوز باس ده اللي هو السيركت، بعد كده هنشوف ايه قصه البوتنشال ديفرنس. اوكي طيب ادي السيركت بتاعتي. السيركت اصلا عباره عن ايه؟ عباره عن سيل اوكي ووايرز، دي طبعا اللي هي ده كده الوايرز بتاعتي، وهنا في سويتش تو سويتش اون اند اوف ذا سيركت، والفيلمنت لامب ده اي كومبوننت بحطه في السيركت، ممكن يكون فيلمنت لامب، ممكن يكون اي جهاز بيحصل فيه conversion للانرجي من الالكتريك انرجي to any other form of energy. يعني مثلا فيلمنت لامب ده بيحولها لي من الكتريك للايت اند هيت كمان. في هحط مثلا هيتر، لا ده من الكتريك لهيت، يعني حسب انت محتاج السيركت دي لايه. اوكي طيب وانس ان انا وصلت السيركت السويتش ده قفلته كده، ايه اللي هيحصل؟ السيل هتبتدي تعمل potential difference على الواير كله. ايه ميس انا مش فاهم ده؟ تعال نقول، مش احنا قلنا ان الواير ده ال conducting material دي فيها already electrons and these electrons they just need little amount of energy to flow. Okay they will get this little amount of energy from the cell. So once we connect the cell the electrons in the wire بيجيبوا الانرجي بتاعتهم من السل. لحظه بقى يا ميس، يعني هي اصلا الالكترونز دي ما بتخرجش من السل؟ لا طبعا السل ما بتدينيش الكترونز، ما بتديني يعني بتديني انرجي بس، والالكترونز دي موجودين فين؟ موجودين هنا في الواير نفسه، هم بس بياخدوا الانرجي من السل ويعملوا فلو. اوكي طيب عملوا فلو، طبعا كل واحد بصوا كل الكترون او كل اماونت اوف الكترونز يعني معاه انرجي، هيدخل الجهاز بتاع الفيلمنت لامب بتاعتي. بعدين الفيلمنت لامب مثلا تعال نقول ان التشارجز اللي داخله دي الالكترون التشارجز اللي داخله دي معاها انرجي مثلا 6 جول، هتخرج لي هتخرج من الفيلمنت لامب معاها انرجي مثلا 2 جول. ايه اللي حصل؟ هي خدت انرجي من هنا خرجت معاها ليتل اماونت اوف انرجي، علشان الفيلمنت لامب دي حصل جواها كونفرجن للانرجي، اخذت جزء من الانرجي اللي موجوده في التشارجز وحولتها الى light and heat. فبالتالي بقول ان في potential difference ما بين النقطه دي والنقطه دي. ليه؟ عشان الالكترونز او التشارجز اللي داخله هنا معاها انرجي كبيره، خارجه هنا معاها انرجي قليله. بس خلي بالك نفس النمبر اوف تشارجز، نمبر اوف تشارجز اللي داخل، يعني زي لو داخل مثلا 5 كولوم هيخرج لك 5 كولوم، بس الفايف كولوم هم داخلين كان معاهم انرجي كتير قوي، بس هم خارجين معاهم ليس انرجي. ليه؟ عشان هم عدوا على حاجه بتسحب الانرجي منهم. اوكي طيب هنتكلم عن الكرنت. What is meant by current؟ current معناها 3 words flow of charges، بس كده. كلمه current معناها ايه؟ flow of charges، charges بيحصل لها flow، بس كده. عشان عندنا حاجة اسمها، عشان انت لازم تفرق ما بين current و electric current intensity. عندنا حاجتين تاني، current and electric current intensity. اوكي okay؟ طيب يبقى ال current and the meaning of current what is meant by I. عش لحظة اوكي what is meant by current. يبقى دي عندنا flow of flow of charges. بلاش اقول flow of electrons، طبعا flow of electrons is correct، بس انا يعني ال general بقى خلينا نقول charges احسن. اوكي flow of charges، ولو قلتها electron برضو correct عشان بس الناس ما تقولش ان ايه electrons. مجرد ما ال electrons في الواير دي تاخد ال energy من السل وتعمل flow يبقى انا عندي current. اوكي طيب دلوقتي انا ال current ده بقى تعالوا بقى نتكلم عنه شويه. انا عندي السل اهي اوكي، والواير بتاعي اهو، الواير ده فيه نيجاتيف الكترونز. اوكي السل ليها تو بولز، نيجاتيف بول اند بوزيتيف بول. النيجاتيف بول مع النيجاتيف الكترونز
they repel each other. فبالتالي الالكترونز اللي موجودة في الواير هتمشي في direction كده. لأن في حاجتين بيأثروا عليهم. The negative pole of the cell pushes it بيزقها في direction ده, والناحية الثانية ال positive the negative pole أسفل بيزقها كده, وال positive pole بيعمل لها attraction. فبالتالي الالكترونز بيحصل لها flow in this direction. أوكي؟ طيب النيجاتيف فبنلاقي ان هنا الفلو اوف الكترونز بيبدا من من النيجاتيف تو بوزيتيف. ده الفلو اوف الكترونز. لكن زمان قبل ما نكتشف الانترنال ستراكشر بتاع قبل نوصل للستراكشر بتاع الاتوم والالكترونز والحاجات دي, الساينتست اتفقوا ان دايما الفلو اوف تشارجز بيبدا من البوزيتيف يروح للنيجاتيف. فعندنا كده طريقتين بنوصف بيهم الفلو بتاع الكرنت, يا اما الفلو اوف الكترونز يا اما الكونفشنال كرنت الديسكريبشن القديم اللي احنا اتعودنا عليه بنسميه كونفشنال كرنت, وده دايما بيبدا من البوزيتيف الى النيجاتيف. يعني الدايركشن الريد ده هو ده الكونفشنال كرنت, البلو ده هو ده الفلو اوف الكترونز. اوكي, فعليا اللي بيتم ايه؟ فعليا اللي بيتم هو الفلو اوف الكترونز. اوكي, احنا ممكن نقيس في لحظه من اللحظات بدل ما نستعمل الكونفشنال كرنت, عشان احنا السنه دي كلها نستعمل الكونفشنال كرنت والسنه الجايه ودائما بنستعمل في الالكتريسيتي الكونفشنال كرنت, لكن في لحظه معينه بنرجع للفلو اوف الكترونز لما ندرس الالكترونكس ان مور ديتيلز. لما ناخد لما حضرتك تدخل مثلا اي كليه وفيها تخصص معين في درس الكترونكس, في الالكترونكس لا انت هنا you have to consider the flow of electrons. اوكي okay؟ طيب يعني اوكي okay. عبد الرحمن بيقول لي but miss in the law of conservation of energy it said that the energy is never destroyed and how it becomes useless comes out of them from the lamp. صح يا عبد الرحمن, طبعا law of conservation ده applied في كل الكيسز. مين قال لك ان هو هنا destroyed؟ ازاي هو دخل معاه 6 جول خرج ب 2 جول, ال 4 جول دول راحوا فين؟ اتحولوا الى heat energy و light energy. يبقى فين بقى هنا يبقى احنا هنا الانرجي ال law of conservation of energy is applied. اوكي يعني I hope ان يكون الاجابه وصلت. اوكي طيب اوكي يا جماعه, يعني I give you 2 minutes to receive your question. اوكي so 2 minutes with you to receive questions. اوكي انا مش هتكلم نص كلمه ومستنيه الناس تبعت questions بتاعتها. طيب اوكي let's continue. يعني I didn't receive any questions so okay I will continue. عرفت دلوقتي ان في عندي طريقتين بوصف بيهم ال direction of the current. We have the flow of electrons and the conventional current. Okay, the conventional current only start from positive to the negative and the flow of electrons from negative to the positive. Okay, I started to receive questions. استنى تاني معلش. اوكي Yes, Ronim, the conventional current flow from of electrons from positive to negative, okay. Noor, what's the difference between the current and the conventional current? Both, الاثنين بنسميهم current. Once انا عندي charges بيحصل لها flow يبقى انا عندي كلمة current. Conventional current احنا بنتعامل مع الكرنت كأنه خارج من ال positive pole وتصل رايح لل negative pole. ده بنسميه conventional. اوكي لكن الـ الحقيقه لا, الحقيقه ان الكرنت بيبدا من النيجاتيف يروح للبوزيتيف, ده الحقيقه. اوكي اسامه اللي بيقول لي I do not understand please يعني confirm انت فير 9 ولا فير 10. اوكي يا اسامه I know you will not understand because الناس دي انا قلت يا جماعه السيشن دي للناس اللي هي هتمتحن سيشن اكتوبر نوفمبر كمان
كام شهر، فيعني I know ان انت مش هتفهم طبعا، ف I'm so sorry I will answer you، يعني ممكن تبعت لي الكوتشن بتاعك على الواتساب وانا هجاوبك، علشان احنا عندنا حاجات كتير قوي قوي فمش هقدر اعيد مره ثانيه. You're going to be in grade 9. Okay. طيب نكمل خلاص. I will stop. Yes. الإكزام لو في أي، إحنا هننقل الفلو بليترز هنتكلم عنه، بس لو هو سألنا فيه هو هيسألك يقول لك مثلا يقول لك determine the direction of flow of electrons، خلاص هتبدأي من negative للبوزيتيف. اوكي، لكن لو انا بشتغل مثلا سين انا، لا احنا كمان شويه هندخل في السيركت كومبون اللي هي سوري السيريز كونكشن والبارل كونكشن، خلاص انا بشتغل بالكونفشنال كارنت. اوكي، علشان خلاص هم يعني في سؤال بيقول لك the conventional current is not the actual thing, why do scientists still teach it to people؟ يعني ما اعرف صراحه ليه، بس يعني خليني اقول ان احنا اتعودنا على ان الحاجه البوزيتيف دايما هي اللي بتدي النيجاتيف. يعني لما اقول ان الكرنت فلو ستارت فروم ذا بوزيتيف تو ذا نيجاتيف، فدايما احنا اتعودنا ان البوزيتيف هو الهاير ذان ذا نيجاتيف. يعني اكشلي ام سو سوري، يمكن ما عنديش اجابه ليه احنا ستيل بنستخدم الكونفشنال كرنت. ام سو سوري. اوكي طيب نكمل. طيب احنا اخذنا الكرنت وعرفنا كلمه كرنت معناها ايه، معناها the flow of charges طيب او flow of electrons. اوكي طيب في عندنا definition you have to know اسمه ايه بقى، the electric current intensity. The electric current intensity. فبليز بقى يعني ركز معايا كده، لو معاك ورقه وقلم اكتب اللي انا هقوله ده، علشان انا هعلمك ازاي تكتب ال definition من غير ما نحفظ definitions. اوكي هنا عشان اتكلم عن electric current intensity I will not check the chat now. يعني please لو في أي question هبص عليها later. Okay. إحنا قلنا دلوقتي إن أنا عندي charges ها؟ charges يعني أقصد بالكولوم مش electrons. Okay. عندي charges. يعني زي مثلا one column. وده كمان one column. وده كمان one column. طبعا أنت متخيل one column دي يعني كم electron؟ إحنا قلناها اللي هي around 6.25. times 10 power 18 electron. اوكي وتخيل سيادتك ان انت قاعد هنا، ده الواير بتاعك وانت واقف هنا عند الكروس سكشن بتاع الواير، انت واقف هنا كده، تخيل ان انت صغرت في السايز للسايز بتاع الاتوم ودخلت جوه الواير، وتخيل ان انت قاعد ماسك ستوب ووتش بتعد كم تشارج بتعدي من الكروس سكشن اريا دي بير سكند. كم تشارج بتعدي per second. لو عرفت كام تشارج بتعدي per second يبقى أنت عرفت electric current intensity. Electric current intensity has symbol I. I equal Q divided T. This is what is meant by electric current intensity equal Q divided T. Okay. اليونتس بتاعت ال I we measure the I by units called ampere and ampere is equivalent to ampere بتساوي معلش لحظة يا جماعة بس عشان اوكي فالامبير بتاع اليونتس بتاعت ال I بتاعتي بقيسها بالامبير، فالامبير equivalent to ال Q quantity of charge بقيسها بالكولوم، كولوم symbol بتاعها C divided by T بقيتها بالسكند. فالامبير هو equivalent to column per second. Column per second. Okay. يبقى the unit of measuring of the electric current intensity هم اثنين. يا اما امبير يا اما column per second. Okay. والاثنين equivalent لبعض. طيب البارت اللي بعد كده. طيب انا لو عايز اقيس الكرنت اللي بيمشي في السيل في السيركت بنستخدم ده ديفايس اسمه ايه؟ يلا اللي عارف يقول بقى، خلينا نشارك شويه. اللي عارف لو بستخدم جهاز اسمه ايه؟ اوكي الاء اتفضل. اميتر، برافو برافو يا منى، برافو يا نور. عندي جهاز بوصله اسمه اميتر،
الاميتر ده is connected in the circuit, بحطه في اي مكان في السيركت, لازم is connected in, is connect how it is connected in the circuit, بتوصل in series. In series يعني ايه؟ يعني في نفس ال way, في نفس الطريق بتاع الكرنت. اوكي تمام, برافو عليكم. اوكي طيب بعد كده والسيل بقى, لسه هنرجع تاني للسيل عشان السيل دي فيها يعني كلام كتير قوي. What is the function of the cell? السيل دي بتعمل ايه؟ ده احنا ممكن نقول كتب في السيل دي. اول حاجة السيل دي مش احنا قلنا من شوية, قلنا we have two conditions to allow the electricity to flow, عشان الالكتريستي تعمل flow عندي شرطين. الشرط الاولاني يكون closed path اللي هي السيركت بتاعتي, الشرط الثاني يكون عندي potential difference. فلو انا عندي واير, تعالوا بصوا كده الواير, عندي واير اهو, والالكتريستي بتعمل flow من point to point in the direction. ده معناه ايه؟ ده معناه ان سيادتك لو say مثلا electricity flow from this point, this point, خلي this point A والpoint D B, فالflow start from the point A to the point B. اوكي ده معناه ايه؟ معناه ان البوينت B عندها حاجة اسمها high potential, والبوينت B عندها حاجة تانية اسمها low potential. فالالكتريستي بتعمل flow من الhigh potential للlow potential. امتى؟ لو الواير ده كده انا خدته عملت له connection بسل, فالسل بتعمل ايه؟ It provides the voltage needed to push the current through the circuit. هي اللي بتعمل potential difference ما بين كل points على الكرنت. عشان الكرنت يحصل flow لازم النقطة الأولى يكون عندها high potential والنقطة الثانية يكون عندها low potential. طب أنا لو عندي الواير أهو, الواير بتاعي أهو من غير أي سل, إيه اللي هيحصل؟ لو عندك الواير بالمنظر ده من غير without connection to a cell, فبالتالي كل الالكترونز الموجودة في الواير cannot flow, ما عندهمش energy flow, وبالتالي كل point موجودة على الواير, البوينت مثلا A هنا والبوينت B عندهم نفس البوتنشال, البوتنشال at point A هو نفس البوتنشال at point B, فبالتالي there is no flow for the current. ليه؟ because they are or ممكن نسميهم equal potential or equipotential, انهم نفس البوتنشال, فعشان كده مفيش flow للcurrent. امال السيل احنا بنحطها ليه؟ اول حاجه زي ما احنا قلنا source of energy, كمان it provides the voltage needed to push the current through the resistor. okay, or it applies a potential difference across the resistor, هي اللي بتعمل ال potential difference. okay طيب بما ان السيل هي اللي بتعمل ال potential difference, فال unit of potential difference هي ايه؟ يلا هفتح الشات عشان ابص الناس هتجاوب ايه. What is the what, معلش يا جماعة الناس بتجاوب كتير قوي. What is the unit of potential difference? Yes, it is volt. برافو عليكم, هو الفولت. اوكي طيب the device used to measure the voltage is, برافو عليكم, voltmeter, correct. And the voltmeter is connected, how it is connected to the circuit? ممتاز, parallel, it's connected in parallel. يعني ايه connected in parallel؟ شايفين الاميتر هنا in series, يعني في نفس الطريق بتاع الكرنت, الكرنت ماشي كده, خلاص انا شغاله بالconventional, ها؟ ماشي بنفس الاتجاه بتاع, ثانية واحدة يا ولاد معلش. I'm sorry يا جماعة, لكن she's تاليا, يعني أكيد كل الناس اللي عارفيني عارفين تاليا, يعني بتحضر معايا كل السيشنز بتاعت الفيزيكس, فيعني إن شاء الله بتوقع لها مستقبل باهر, يعني بتذاكر فيزيكس معايا في كل السيشنز ما شاء الله عليها. طيب نكمل عادي.
احنا قلنا دلوقتي ان الفولتميتر connected in parallel في السيركت. How can it be connected in parallel in circuit؟ يعني ايه connection in parallel؟ احنا شايفين ادي الاميتر اهو connected in series. ليه؟ عشان هو في نفس الدايركشن بتاع الكرنت. طب انا لو جيت عايز اوصل فولتميتر، هنا السؤال هتوصل فولتميتر على ايه؟ مش في اي مكان في السيركت. الفولتميتر بيقيس البوتنشال ديفرنس بين تو بوينت. فلو سي انا عايز اعرف البوتنشال ديفرنس across the two terminals of the filament lamp، دي طبعا السامبل ده السامبل بتاع اللامب، فهاخد هنا كده هعمل كده كده وهوصل هنا الفولتميتر. اوكي ده كده الدايركشن بتاع ده كده الكونكشن بتاع الفولتميتر. ده بنسميه parallel connection. ليه بنسميه parallel connection؟ علشان هو بيتسبب لي ان الكرنت يتقسم. بصوا الكرنت جاي كده اهو، هيجي عند البوينت دي الكرنت ماشي في الواير، عند البوينت دي شويه كرنت هيدخلوا كده وجزء ثاني هيدخل كده. وانس ان الكرنت بتاعك اتقسم يبقى انت عندك parallel connection. لو الكرنت ماشي في one way مفيش division مفيش branches يبقى ده معناه عندك series connection. اوكي طب انا هخلص بس الاي ام اف وبعد كده هرجع تاني للكوشنز اللي انتوا عاملين تبعتوها. اوكي يعني ايه اي ام اف؟ احنا قلنا ان السورس ده السيل بتاعتي، احنا السيل لسه في السيل خلي بالك. اوكي احنا السيل بتاعتي اللي هي دي كده، السيل دي فيها انا بشتريها اصلا، ركز بقى، انا بشتريها من السوبر ماركت او وات ايفر منين، مكتوب عليها 6 فولت. اوكي يعني ايه 6 فولت؟ يعني هي هتقدر تدي التشارجز اللي بتمشي في الواير. لو انا جيت وصلتها بالواير وانا جيت مثلا معلش ممكن ارسم السيركت بتاعتي كده اهي، وهرسم هنا السيل بتاعتي اهي. احنا متفقين بقى ان الواير اصلا من البدايه هو اوريدي فيه تشارجز، بس التشارجز دي ما بتتحركش عشان كده انا ما عنديش كارنت. اوكي طب لو وصلت السيركت ده انا جايبه ده 6 فولت، ده معناه ايه؟ معناه ان كل 1 كولوم في الواير، كل 1 كولوم الباتري دي او السيل دي هتدي له تشارجز ايكوال تو 6 جول. مش احنا قلنا لما كان عندي هنا فيلمنت لامب والكرنت ماشي كده داخل معايا 6 جول خارج معايا 4 جول، ده مين اللي معايا؟ كل 1 كولوم، كل 1 كولوم ماشي في السيركت يدخل السيل يشيل منها 6 جول اوف انرجي ويلف بيها في السيركت، يدخل اللام يديها 4 ويخرج او يديها 2 ويخرج ب 4 وات ايفر، المهم ان هنا بيحصل لوس في الانرجي. طيب الاي ام اف هي ايه؟ اصلا اي ام اف هي الكترو موتيف فورس. الالكترو موتيف فورس الديفينيشن بتاعها ايه؟ الكترو موتيف فورس هو البوتنشال ديفرنس بين ذا تو بولز اوف ذا باتري. التو بولز اوف ذا باتري البوزيتيف والنيجاتيف بول، لو جيت وصلتهم بفولت ميتر هقيس البوتنشال ديفرنس ما بين التو بوينتس دول او البوزيتيف بول والنيجاتيف بول. طيب هل ينفع يا ميس لو انا جيت السيل بتاعتي متوصله في السيركت هل ينفع اوصل هنا فولتميتر؟ انا جيت هنا كده ورحت موصل هنا فولتميتر والسيركت بتاعتك مقفوله والكرنت بيلف، ما ينفعش. عشان تقيس الاي ام اف لازم السيركت بتاعتك تكون اوبن. اوبن يعني ايه؟ يعني مقطوعه. ليه كده؟ عشان بعد شويه هناخد ان مجرد ما بنحط كومبوننت في السيركت البوتنشال ديفرنس بتاع السيل بتوزع على السيريز كومبوننت، هناخدها كمان شويه. بس خليك عارف دلوقتي انت عشان تقيس الاي ام اف بتاعت السيركت انت لازم تكونكت التو تيرمينالز بتاعت الفولتميتر بالتو بولز اوف ذا باتري. امتى؟ وانت مش موصل السيل في اي سيركت، او انت حاططها في سيركت بس السيركت دي مقطوعه اوبن سيركت. اوكي يبقى انت عندك هنا الاي ام اف. يعني ايه اي ام اف؟ الكتروموتيف فورس. It is the potential difference between positive and negative pole of the cell. I'm sorry بس يعني الخط مش لطيف بس اوكي. Okay. And negative pole of the cell. اوكي Okay, now I'm ready to receive your questions. So if you have any questions, يعني نبدأ نبعت الأسئلة، هبص على اللي انتوا بعتوه بس يعني إيه.
شكرا يا نور. طيب في أسئلة يا ولاد؟ أنا مستنية اهوت يعني قدامنا كده دقيقة على ما الناس تكتب السؤال وتبعته. I'm waiting for your questions. اوكي طيب خلاص انا I didn't receive any questions فعشان كده هكمل عادي. لا في سؤال جه اهو. طب نشوف الكويستشن بيقول ايه. Can I say that EMF is like the battery of the cell? طيب خلينا نفهم بس الاول ايه الفرق بين كلمه cell وكلمه battery. كلمه cell عندك cell واحده بس، يعني عندك one battery بس. More than one cell بنسميها battery. اوكي هقول لك دلوقتي. تعالوا بصوا كده اللي انا جايباه على البورد دوت. بص هنا عندك ايه. هنا عندي تو سيلز، السيل دي والسيل دي، الواحده فيهم ب 1.5 فولت. اوكي فالباتري كلها بسميها باتري، بتديني فولتج قد ايه؟ 1.5 بلس 1.5 فبيديني 3 فولت. هنا عندي this battery consists of 3 cells 1 2 3. So here's one. We have here 1.5, 1.5, 1.5. So this battery provides the circuit يعني with 4.5 volt. Okay. هنا الله بص هنا ال connection عامل ازاي؟ ركز بقى. وانا بعمل connection ل more than one cell لازم اخلي بالي. بصي positive, negative, positive, negative, positive, negative. طب لو حصل العكس؟ لا نقف. لو حصل العكس في مشكلة هتحصل. ايه هي بقى؟ لو انا جيت عملت كده 1.5 وده كده 1.5 فده سيريس كونكشن، البوزيتيف بالنيجاتيف يبقى التوتال هيبقى 3. لكن لو جيت زودت كمان كده واحد تاني بس عكست، خليت النيجاتيف مع البوزيتيف، اذا ال ده هيكنسل ده، هتبقى لي ده. لو ده 1.5 وده 1.5 فالفولتج اللي هنا بيكنسل بالفولتج اللي هنا فبالتالي بتبقى لي واحده بس. اوكي هشوف الكويشنز. اوكي خلاص ايه في اي مشكله كده؟ everything is clear يعني. بليز بقى احنا معانا في السيشن دلوقتي around 40 تقريبا، معانا 41. حلوين قوي. انا عايزه بس ال 41 كده يكتب لي ايه يعني everything is clear او done او okay او لا انت اي حاجه، اكتب اي حاجه يعني ان انت فاهم وان انت مركز معايا ومفيش اي جزء يعمل. بليز يعني قدامنا 1 مينت ممكن اشوف الكلام ده في 1 مينت. Yeah, thank you, Yanur. Thank you. تمام أنا أصلا مش ملاحقة بصراحة يعني. طيب خلاص. أو طبعا يا يوسف I can repeat the EMF. أوكي هعيد تاني ال EMF. ال EMF يا يوسف أنا مش هتعرف فيها حاجة واحدة بس، هي ال potential difference between the positive pole of the cell, the positive pole of the cell وال negative pole of the cell. بس لو انت عايز تقيس البوتنشال ديفرنس للسيل بتاعتك او الباتري بتاعتك اوعى تقيسها والسيركت بتاعتك مقفوله، لازم السيركت تتقطع عشان تقيس الاي ام اف. اوكي بس مش عايزك تعرف اكتر من كده. اوكي حاضر يا رنيم. حاضر اوكي رنيم بتقولي بس طالبه نعيد جزء بس في البورت بتاع السيلز. طيب اوكي هو بس بيقول لك ان انت لو عندك بس ممكن. طب نمسح الكلام ده عشان نشوف. انا بس بصراحه اوكي بص يا رنيم انا هعمل بس نعمل كده. رنيم انا عندي هنا تو سيلز. اوكي التو سيلز دول كونكتد ان سيريز. ان سيريز يعني ايه؟ يعني البوزيتيف نيجاتيف او نيجاتيف بوزيتيف نيجاتيف بوزيتيف نيجاتيف بوزيتيف، ما ينفعش اخلي العكس. اوكي هنا 1.5 فانا بجيب الاديشن بتاعهم فبيديني 3 فولت. اوكي هنا 1.5 وهنا 1.5 فالمجموعه الاثنين مع بعض بيديني 3 فولت. هنا 1.5 وهنا 1.5 وهنا كمان 1.5 فده بلس ده بيديني 4.5. اوكي هنا في حاجه غلط. هنا بوزيتيف، هنا سوري نيجاتيف. بوزيتيف نيجاتيف. اوكي مش بنفس الترتيب ده. لا هو هنا ايه
عكس في حاجة. فأنا هشوف هنا أدي positive negative وبعدين negative positive وبعدين positive negative. في واحدة دي كده الأولى خالص دي هتكنسل بعدين، هتبقى لك واحدة بس. فكأن الـ EMF اللي خارجة من الباتري، خلينا نقول مثلا، خلينا نسميهم مثلا أفضل كده، نخليهم مثلا إيه، دي باتري نمبر 1 أو سيل نمبر 1، دي سيل نمبر 2، دي سيل نمبر 3. طبعا الناس مش فاهمة أصلا، الناس مش شايفة، بس خلينا نقول كده أهي السيل أهي يا جماعة، دي سيل، دي سيل تانية ودي سيل تالتة. أوكي، دي سيل 1 ودي سيل 2 ودي سيل 3. فكرة ممكن نكبر أكتر كمان يعني، عشان بس الناس تبقى فاهمة، ممكن نكبر أكتر من كده. لحظة، أهو بصوا كده. بسم الله، أهو بصوا كده، دي السيل الأولى أدي البوزيتيف والنيجاتيف، دي السيل الثانية أهي أدي البوزيتيف والنيجاتيف، دي السيل الثالثة أدي البوزيتيف والنيجاتيف. أوكي، العادي بصوا بوزيتيف نيجاتيف بوزيتيف نيجاتيف بوزيتيف نيجاتيف، أو العكس، نيجاتيف بوزيتيف نيجاتيف بوزيتيف نيجاتيف بوزيتيف. لكن ما ينفعش بوزيتيف يجي جنب بوزيتيف، شايفين هنا، هنا بوزيتيف جاي جنب بوزيتيف، ففي مشكله هنا. فالسيل دي هتديني 1.5 فولت، هيمشي زي الكرنت، هنمشي، خلينا بس هنمشي بالكونفشنال. اوكي، هيمشي كده. طب ودي هتديك ايه؟ 1.5 فولت، هيمشي ازاي خارج منها؟ هيمشي كده. طب ودي هتديك 1.5 فولت، ماشي كده. اذا ده وده هيكنسلوا بعض. الـ EMF بتاعت السيل دي هتتكنسل بالـ EMF بتاعت السيل دي، فتبقى لك واحدة بس. فيبقى النت أو الـ resultant EMF بتاعت الباتري كلها هي 1.5 فولت. أوكي، كده أتمنى أن يكون الفكرة وصلت. أرز السيلز دي كلهم 1.5، أيوة. أنا الإكزامبل بتاعي كلهم لا، إحنا أنا جست يعني لايك ذيس إز أن إكزامبل يا نور. أوكي، إحنا بنشتري يا نور بطارية 1.5 فولت 3 فولت 6 فولت 12 فولت، يعني ديبيندز أنا بستخدمها في إيه. طيب نكمل بقى الجزء اللي بعد كده، علشان المفروض إن أنا السيشنز دي around من 90 minutes to 120 minutes. خليني اديكوا اكبر كم من المعلومات، لان احنا هنكمل برضو السيشن الجايه نفس البارت. اوكي، هنا هنعدي سريعا كده على السيركت كومبوننت والاسمائها ايه والسيمبلز بتاعتها ايه. اوكي، طبعا ده هنا عندي ذا واير وذا واير. البوينت دي بنسميها جانكشن، جانكشن يعني وصله. اوكي، الواير ده كونكتد بالواير ده. هنا في عندي سيل، هنا عندي باتري، خلي بالك باتري هنا مور ذان وان سيل. اوكي، هنا باور سبلاي، والباور سبلاي معناه ايه؟ الفيشه بتاعت الكهرباء بتاعتها اللي تدينا الترنيتنج كارنت. اوكي، بعد كده عندك ده سويتش، سويتش ده تو كلوز اند اوبن ذا سيركت. عندي اميتر، فولت ميتر، ده لامب، ريزيستور، فاريبل ريزيستور، بوتنشال ديفايدر، ال دي ار، لايت ديبندنت ريزيستور. بعد كده عندك ثيرمستور، فيوز، هيتر، بيل، بازر، ريلي، magnetizing coil, galvanometer, transformer, and diode. Okay, طيب. ممكن استقبل الاسئله تاني قبل ما اخش في الجزء ده، عشان اول ما اخش في الجزء ده مش هبص على ولا كلمه في الشات، لان الجزء ده تقريبا من الاجزاء الرخمه اللي لازم اختم بيها السيشن. What is thermistor? Thermistor يا اسامه هو عباره عن حاجه اسمها احنا بنسميها ترانسديوسرز، ده هناخدها ان شاء الله يا اسامه النكست سيشن ان شاء الله، ما تقلقش هناخد الثرمستور ده من ترانسديوسر. يس، يو هاف تو نو ذا نيمز، طبعا لازم تعرف الاسماء ايه. طبعا لو احنا بنجيب سيركتس، ده انت هتشوف في الباس بيبرز بنجيب سيركتس ويقول لك البارت نمبر ايه، ده اسمه ايه وبي اسمه ايه. طب دي لايت ديبندنت ريزيستور، ال دي ار هي لايت ديبندنت ريزيستور، يعني ايه؟ يعني ريزيستور تعتمد على اللايت. يعني ريزيستور، احنا لسه هناخد ريزيستور الاول وبعد كده هنشوف الكلام ده. احنا بس نعرف اسماء يا جماعه، لسه ما دخلناش في الديتيلز. ايوه يا اسامه، اللي عنده اسامه اللي عنده اسئله اتفضل. وات از ريلي كويل يا جماعه، كل الكلام ده هناخده بالتفاصيل، بس ريلي كويل انا موجود طبعا في الاثنين.
What is transducer؟ اوكي احنا احنا بصوا بصوا التوبكس احنا هناخدها النهارده، احنا النهارده هنخلص لغايه ممكن نخلي الاسئله اللي احنا هناخدها لما كل اللي تسالوا فيه هناخده لسه هناخده، فما حدش يسالني في حاجه لسه هناخدها. Miss, what was the reason for measuring the EMF of voltmeter in open circuit? هقول لك رنيم بعد ما في series و parallel connection هنعرف ليه لازم اقيسها وال circuit بتاعتي مفتوح. اوكي طيب نبدأ بقى نكمل. دلوقتي عندي حاجة اسمها electrical resistor. What is meant by electrical resistor? The electrical resistor بصوا كده بس يا جماعة this is the circuit ده sorry الwire بتاعي. الواير بتاعي الكرنت بيعمل flow through the wire بيمشي في الكرنت. اوعى تفتكر ان الدنيا سهله وان الكرنت هيمشي بسهوله، لا الكرنت بيقابل opposition. opposition معناها ممانعه مش عايز يمشي فيها. ليه؟ هو كده الانترنال structure بتاع الماتيريال، حتى لو الماتيريال دي good conductor of electricity الانترنال structure بيمنع الكوندكشن ده، مش بيمنع بيقلل الكوندكشن ده. عشان كده الاسلاك بتاعتنا بتسخن لما الواير تمسكه يكون ماشي مشغله بقالك فتره طويله، لو مسكت الواير بتلاقيه هوت. ليه؟ عشان في حرب جوه، كرنت عايز يعدي والماتيريال من جوه الانترنال ستراكشر بتاع الماتيريال من جوه مش عايزه تعدي، فبالتالي الواير بيحصل له هيتنج. اوكي؟ طيب يبقى عندي حاجه اسمها electrical resistance، الديفينيشن بتاعها it is a property of a material that oppose the flow that opposes المفروض that oppose أو the property of a material to oppose the flow of electric current. مش عايزة electric current يعدي حتى لو هي good conductor. ما هي ال electrical resistance دي تختلف من مادة لمادة حسب نوع المادة. يعني الكبر حتى الكبر والايرون والمواد اللي هي الميتالز كلها good conductors لكن كلهم مش بيوصلوا electricity بنفس ال efficiency. اوكي طيب let's continue. ادي الريزيستورز اهي. الريزيستورز دي ده كومبوننت بقى، ده كومبوننت انا بحطه في السيركت. هو ايه الفرق بين الكومبوننت ده وبين الريزيستور اللي لسه شرحها دلوقتي؟ مفيش فرق. هو العلماء اكتشفوا ان الواي ان الكرنت لما بيمشي في السيركت السيركت دي الواير ده بيسخن او في حاجه اسمها electrical resistance، فبالتالي electrical resistance دي بتعاكس الكرنت فالكرنت هتقل. فقال له ايوه كده افضل حاجه، انا لما احب انا اقلل الكرنت احط ريزيستور في السيركت بتاعتي. اذا الريزيستورز دي بوصلها في السيركت ليه؟ علشان تقلل لي الكرنت. لو انا عندي سيركت كومبوننتس معينه وصلتها ببعضها وبتديني مثلا كرنت 5 امبير، انا عايز مش عايز ال 5 امبير، انا عايز مثلا let's say 1 امبير، اعمل ايه؟ احط ريزيستورز في السيركت. وصل حط ريزيستورز ان سيريز مش ان بارل كمان، وصل ريزيستورز في السيركت وتكون الريزيستورز دي متوصله ان سيريز فبالتالي الكرنت بتاعك هيقل. طيب كل اللي انا بقوله دلوقتي كلام عائم كده هناخده بالديتيلز. طيب الريزيستور في مني عنها ده ككومبوننت بحطه في السيركت، عندي منها تو تايبس، في فيكسد ريزيستور وفاريبل ريزيستور. الفيكسد ريزيستور دي او ايا كانت الريزيستور هي فيكسد ولا فاريبل، الريزيستور دي اصلا بستخدمها ليه؟ تو كنترول ذا كرنت، ما هي بتقلل الكرنت. اوكي they are made الريزيستور دي مصنوعه من ايه؟ they are made of metal wire or alloy of carbon، هي مصنوعه من الكربون. طب ليه؟ عشان احنا قلنا دلوقتي الاسلاك بتسخن من الالكتريستي، فممكن اي ميتال لو مش بتحمل درجات حراره عاليه هيحصل له ميلتنج، فاحنا بنصنعها من هي نفسها عباره عن ميتال او الوي من ميتال مع كربون، فلما بحط كربون مع الميتال بيرفع الميلتنج بوينت بتاعت الماتيريال بتاعتي، فبالتالي الهاي ريزيستنس ريزيستور دي تند تو بي ميد اوف جرافايت، جرافايت يقصد بيها الكربون. Because it has high melting point. اوكي؟ يبقى دي اسمها ريزيستورز، الريزيستورز دي بستخدمها في ايه؟ to control the current او to reduce the current. هي made of metals، metals ده او alloy metals مع graphite. ليه؟ عشان يرفع melting point بتاعت الواير لان هي بتسخن، فبالتالي احنا مش عايزين يحصل melting. لو حصل melting طبعا السيركت هتقف. طيب النوع الثاني بقى ال variable resistor. ايه ال variable resistor دي؟ ال variable resistor دي هو الشكل اللي انتم شايفينه قدامنا ده كده. اوكي؟ ال variable resistor دي ده component انا بحطه في السيركت.
ملوش فاليو ثابته. يعني مثلا الكومبوننت اللي فوق ده ده انا بوصله بالسيركت، بحط مثلا ادي تيرمينال وادي تيرمينال، بوصل بقى في السيركت بقى مثلا حط هنا مثلا بسوي ايه، معلش لحظه، اي مثلا اوصل هنا مثلا ادي سيل اوكي، وادي السيركت بتاعتك اهي. الكومبوننت ده بكام مثلا؟ ليتس سي ات از 50 اوم. اوم از ذا ميجرنج يونت اوف ريزيستنس. اوكي اوكي خلاص، هي ثابته، هي ثابته، هي هتديك 50 اوم. لكن الكومبوننت الثاني اللي انا بقول لك عليه تحت ده فاريبل. فاريبل يعني ايه؟ يعني تديك الرينج بتاعها ما بين رقم ورقم، يعني زي مثلا ما بين هذا الزيرو مثلا، يعني مثلا لو حاجه مثلا نقول رينج مثلا من 5 اوم ل 50 اوم مثلا، خلاص انا ممكن اجيب الفاليوز دي بالريزستور دي. علشان كده هي ملهاش 2 تيرمينالز، هي ليها 3 تيرمينالز، ليها 3 اطراف. 3 تيرمينالز، تيرمينال نمبر 1، تيرمينال نمبر 2، تيرمينال نمبر 3. اوكي لو خدت 1 و 2، لو اخدت 1 و 2 يبقى انت خدت الريزستنس كامله اللي هي ال 50 اوم من اول السلك بتاعك من هنا لغايه اخره هنا. طب لو خدت 1 و 3، 3 ده بقى الرقم اللي انت بتغيره. بص الجزء ده كده، ده كده موفبل بارت، ده جزء بيتحرك بيلف. فلو انت وقفت بالسلايدر ده في البوينت دي وخدت 1 و 3 فكانك خدت البارت ده بس. بصوا البارت ده بس، يعني الواير اللي كونكتد في السيركت مش كل السلك، هي الحته دي بس. اوكي الجزء ده بس. Only this part will be in the circuit. اوكي فبالتالي انت خدت ريزيستنس قليله. حرك السلايدر ده الموفبل، حركه تاني، تقدر تزود بقى 10 20 30 50 او توصل زي ما انت عايز. اوكي يبقى هنا it is used to alter. alter يعني ايه؟ alter يعني بتغير لنا الكرنت يعني. اوكي طيب it is made of resistive wire or carbon the same زي ما قلنا فوق. it has three terminals that اطراف. the value of resistance can be controlled by moving a contact slider اللي هو ده over the resistive track اللي هو الواير بتاعك يعني. طيب في الساينس لاب لما انتوا بتاخدوا في المدرسه ما بتنزلوا اللاب، لو شفتوا الفاريبل ريزيستور دي احنا ما بنشوفهاش، احنا بنشوفها في اللاب شكلها عامل كده. بصوا يعني يا رب اكون اعرف ارسمها، بس يعني هحاول. هو كده شكلها عامل كده، ويعني عندها كده رجلين كده. خليني ارسمها بايدي. طيب هي بتبقى عباره عن لايك كويل كده، زي كويل كده ملفوف الكويل بالمنظر ده. خلينا اجيبها لكم، ممكن نجيبها دلوقتي. انا عامله سكرين شير، فممكن نعمل كده مثلا على الفاريبل ريزيستور هنا، او احنا مش فاريبل ريزيستور، ريوستات عشان تشوفوها. ريوستات اعتقد اول ما تشوفوها هتعرفوها على طول. ادي الريوستات اهي، اكيد كلكم شفتوها في الساينس لاب اهي. اوكي طيب الساينس لاب في الريوستات دي عباره عن ايه؟ دي عباره عن فاريبل ريزيستنس، لكن دي الفاريبل ريزيستنس اللي بنستخدمها في المدرسه. يعني ده كده كانه مديول يعني مخصص للساينس لاب بس. طيب نرجع للشغل بتاعنا تاني. خلاص كده احنا خلصنا الريزيستنس، انواع الريزيستنس الفاريبل فيكسد. طيب ناخد الجزء اللي بعد كده. تعالوا بقى نتكلم عن الريزيستنس نفسها. ايه الريزيستنس نفسها دي؟ الاوبوزيشن اللي بيلاقيها الاوبوزيشن اللي بيلاقيها الكرنت وهو بيعمل فلو في الواير. الاوبوزيشن دي تعتمد على اربع حاجات، او الريزيستنس دي تعتمد على اربع حاجات. ايه هم الاربع حاجات دول؟ نمبر 1 في عندنا تايب اوف ماتيريال. ممكن اخلي تايب اوف ماتيريال دي اخر حاجه؟ ممكن. تايب اوف ماتيريال. دي نمبر 1. ايه كمان؟ اللينث اوف ذا واير. خلي بالك انت خدت بالك ان الريزيستور دي مصنوعه من واير، والواير دوت احنا كنا حاطينه عاملينه شكله كويل كده. اللينث اوف ذا واير، طول الواير. وايه كمان؟ والكروس سكشنال اريا. وايه كمان؟ والتمبريتشر. اربع حاجات تعتمد عليهم الريزيستنس. ايه هم الاربع حاجات دول؟ تاني اللينث اوف ذا واير، كروس سكشنال اريا، التمبريتشر، التايب اوف ماتيريال. اوكي طب انا دلوقتي ايه؟ انا يهمني ايه؟ اولا
انت في الـ OL مش بيسألك على type of material، عشان كده كل الـ questions كلها بتاعت الـ OL دايما لما يجيب لك two wires بيقول لك of the same material، من نفس الماتيريال، لان انت ما درستش الاختلاف في الماتيريال بيأثر ازاي. يقول لك two wires of the same material، فده خلاص ده مش علينا. طب تعالى نشوف الـ temperature. temperature بتأثر، طبعا temperature بتأثر. ازاي بتأثر؟ والله في العادي كل ما الـ temperature بتاعتك بتزيد الريزيستنس بتاعتك بتزيد. ازاي يعني؟ مش فاهم. يعني سالتك لما وصل واير والواير ده بيسخن بمرور الالكتريك كارنت فيه، فالريزيستنس بتاعته هتزيد مع التمبريتشر. حلو، ادي اول ايه، ادي رقم 3 بتاع التمبريتشر. طب اللينس والاريا، لا ده هنقول في كلام، بنقول في اسايد شعر دلوقتي. اللينس والاريا دول اولا الريزيستنس دي دايركت بروبورشنال مع اللينس، دايركت بروبورشنال مع اللينس. يعني ايه؟ يعني the length increases the resistance increases. So we have here direct proportional مع الـ. طيب والـ area inverse proportional مع الـ area. الـ R inverse proportional. inverse proportional على فكرة احنا ما عندناش في الفيزيكس أو في الماس علامة للـ inverse proportional. احنا بنعملها 1 over A. لما أعمل 1 over A يبقى علاقة بينهم inverse. لكن هنا علاقة direct. طيب يعني إيه direct relation؟ تعالى أقول لك يعني إيه direct relation. لو اللينس بتاعك increases to double، يعني بدل L becomes 2L، فده هيخلي الريزيستنس بتاعت الواير بتاعك تزيد للدبل، هتبقى 2R. طب لو الريزيستنس، لو اللينس بتاع الواير زاد بقى 3L، يعني 3 times، يعني زاد 3 أضعاف، فالريزيستنس بتاعتك هتزيد برضه 3 times، يبقى 3R. ده معنى الدايركت ريليشن. لو اللينس زاد 50 times L، فده هيكون 50 times R. اوكي، يعني ايه inverse relation؟ ركز بقى. يعني لو الاريا بتاعتك، انا هتكلم عن الاريا مش 1 over a، اوكي؟ لو الاريا بتاعتك decreased to half، فده معناه ان الريزيستنس هتزيد، الانفرس واحده هتقل واحده هتزيد. هي دي قالت لكام؟ للهاف، يبقى دي هتزيد للدبل، هتبقى 2R. لو الاريا بتاعتك decreased to 1 over 4، قلت للربع، فالريزيستنس بتاعتك هتزيد اربع مرات، 4 تايمز، هتبقى 4R. لو الريزيستنس، لو الاريا بتاعتك زادت للدبل ل2A، فبالتالي الريزيستنس بتاعتك هتقل. الريزيستنس هتقل decrease to half، هتبقى half R. لو الاريا بتاعتك increased to 4 times the area، فده الريزيستنس، معناه ان الريزيستنس بتاعتك هتقل ل 1 over 4، يعني تقل to 4th من الريزيستنس. اوكي، انا هاخد الكلام ده كده print screen عشان انا همسح الكلام ده عشان افهم الناس فاهمه ولا لا. الناس فهمت اللي انا قلته؟ تمام. في واحد قال نو، اسامه قال نو. ما هو اسامه ده تقريبا اللي انت قلت لنا انت في جريد 9 يا اسامه. يا جماعه اي حد في جريد 9 يعني ايه؟ I will try to ان انا اخليك تفهم يعني، بس المشكله دلوقتي ان انا يعني بتارجت الناس اللي عندها امتحان. اوكي، انا هعيد الريزيستنس. حاضر. احنا قلنا تاني، هقول الريزيستنس تاني بسرعه. الريزيستنس دي الريزيستنس بتاعت الواير بتاعتك بتعتمد على اربع حاجات: اللينس بتاع الواير، الاريا، temperature، the type of material. اوكي، احنا ننزل دلوقتي. انت عليك ايه؟ انت عليك اللينس والاريا، دول مهمين جدا. والتمبريتشر لازم تكون عارفها طبعا. ايه العلاقه بين التمبريتشر والريزيستنس؟ لما التمبريتشر increases الريزيستنس increases، بس لكن مش دايركت، مش شرط تكون دايركت. دي بتزيد ودي بتزيد، ممكن دي تزيد 5 ودي تزيد 1، مش يعني فاهمين؟ هو دي لكن مش شرط العلاقه تكون دايركت. اوكي طيب. لكن علاقة بين الـ L والـ R direct. direct يعني ايه direct relation؟ or direct relation ليه؟ علشان لو الـ L doubled الـ R هتبقى doubled، لو الـ L tripled الـ R هتبقى tripled. هي resistance هتزيد لو الواير، لو اللينس بتاع الواير زاد. طيب كده خلصت اللينس. تعالى نشوف الـ area. ايه علاقة الـ area بالـ resistance inverse؟
inverse. Inverse يعني إيه؟ يعني لو الأريا بتاعتك decreased a little to half, الريزيستنس بتاعتك هتزيد to double. خد الرقم اللي تحت ده. لو الأريا بتاعتك قلت ل 1 over 6 فالريزيستنس بتاعتك هتزيد 6 times. أوكي؟ وهكذا. ماشي لحظة واحدة. اوكي يبقى هنا عرفنا العلاقه. هنا inverse relation دي معناها ايه؟ ده معنى ال inverse relation. اوكي طيب الاسئله في الامتحان بتيجي ازاي؟ الاسئله في الامتحان بتيجي ماكس ما بين ال length وال area. ازاي يعني؟ تعالى اقول لك ازاي. يعني مثلا يقول لك كده you have a resistor. احنا عندنا resistor. resistor دي الفاليو بتاعتها مثلا تعالى نقول 6 ohm. اوكي واللينس بتاع الواير بتاعها او هي مصنوعه من واير الطول بتاعه مثلا نقول 10 متر. what will be the resistance؟ resistance هتكون كام لو اللينس ده increase to 20 متر؟ طبعا انتوا شايفين هنا ان الريزستنس بتاعت بروبورشنال مع اللينس فالريزستنس بتاعتك هتبقى 12 اوم 6 تايمز 2. طيب يرجع تاني يقول لك you have a resistor الفاليو بتاعتها 6 اوم واللينس بتاعها 10 متر والكروس سكشنال اريا بتاعها. ركز بقى هنا حط الاثنين مع بعض. الكروس سكشنال اريا بتاعها نقول مثلا 4 مليمتر سكوير. اوكي طيب احنا هنغير حاجه. هنغير ايه؟ قال لي الكروس سكشن اريا دوت هنخليه 8 مليمتر سكوير. يعني الاريا دي هنخليها 8 مليمتر سكوير واللينس هنخليه زي ما هو. حلو. اذا مفيش حاجه اتغيرت غير الاريا. الاريا كانت 8 بقت سوري كانت 4 بقت 8 يعني increase to double. الاريا لما بيزيد للدبل الريزيستنس بتقل decrease to half فبالتالي الريزيستنس بتاعتك هتبقى 3 ohm. طيب تعالى بقى هقول لك هيغير ايه تاني. هيغير الاثنين، هيغير الاريا ويغير اللينس. resistance at the beginning كانت 6 ohm لما كان اللينس بتاعي 10 والاريا كانت 4 مليمتر. اوكي طيب find the resistance. هات لي resistance هتساوي equal كام لو اللينس تعالى نقول مثلا increase to double يعني ال L اصبحت 2L1 double ال L الاولاني والاريا decreased to half يعني decrease من 4 مثلا ل 2 مليمتر سكوير. حلو. في الحاله دي هقول ايه؟ هاخد فاكتور باي فاكتور. الفاكتور الاولاني اللي هو اللينس increase to double فالار بتاعتك هتبقى 2r. طيب والفاكتور الثاني دي قلت للهاف فدي هتزيد كمان للدبل فعندك دبل ودبل يعني 4 تايمز يعني في النهايه دي هتبقى 4 تايمز. يعني ايه؟ يعني لو عندك الار بتاعتك ب 6 فالار في الحاله دي هتبقى ايه؟ 6 تايمز 4 equal 24 ohm. اوكي؟ هي questions بتيجي كده. طب يا ميس الاسئله اوبس ايه كل ايه ده؟ كل ده على الشات؟ استنى بقى عشان انا ما بشوفش الشات لما بعمل سكرين شوت. استنى لازم اشوف الشات كله. استنى. I meant okay خلينا نشوف. اه انتوا بتجاوبوا يعني؟ طب برافو عليكم. اوكي جميل جميل. اوكي طيب في حاجه بس عايزاكم تعرفوا ايه هي. احنا بنقول ان الار دي دايركت بروبورشنال مع اللينس اند انفرس بروبورشنال مع الاريا فانا بحط الاثنين دول في ايكويشن واحده بقول ان الار دايركت بروبورشنال مع ال ديفايدد اي. هل
طيب لو الاريا بتاعتك بص بقى عشان لو هو قال لك اللينس بتاعك انكريز مثلا 5 تايمز اي ارقام 5 تايمز والاريا بتاعتك انكريزد 2 تايمز فايند هات لي النيو ار هات الار الجديده هتبقى قد ايه بص هعمل ايه هحط دي قدامي ثابته دي الاصليه دي قبل ما يزود اللينس وقبل ما يغير الاريا طيب هتقول لي الار الجديده هسمي دي ار 1 مثلا دي ار 2 equal A. ال L أصبحت 5 times يعني 5 L. جميل. وال area 2 times زادت مرتين يبقى 2 divided A. 2 A أسفة. طيب ده معناه إيه؟ معناه إن resistance بتاعتك هتبقى ال L divided A دي اللي هي دي اللي هي ال R1. ال R1 اللي هي دي. يبقى ال R2 بتاعتك الجديدة هتبقى 5 divided 2 times ال R1. يعني كام دي؟ يعني 2.5 يعني الار الجديده هتبقى قد القديمه 2.5 تايمز يعني مرتين ونص. انا عارفه ان انتوا اتصدمتوا، تعالى ناخد اكسرسايز ثاني عشان الناس ما تتصدمش. ناخد اكسرسايز ثاني يلا. بس الرول بتاعتك هتكون ايه؟ هتكون الار دايركت بروبورشنال مع ال اوفر اي. خلاص؟ انا هقول لك What happens if the length ال L بتاعتك خلينا نقول L مثلا decrease to half بلاش half دي عشان half دي سهل دي ارقام صعبه decrease to 1 over 10 حلو وال area بتاعتك حصل لها increase ده طبعا لما بعمل 1 over 10 انت لازم تفهم ان هو decrease ده قل على طول لان هو fraction وال area زادت بقت 10 بلاش 10 times برضه عشان تبقى سهل 8 times ال R الجديده دي طبعا R1 الار الجديده هتبقى عامله ازاي؟ هتقول له الار 2 دايركت بروبورشن مع ال اوفر اي بس ال الجديده هي 1 اوفر 10 من ال يعني 1 يعني هتبقى 1 اوفر 10 من ال يبقى هنا 1 اوفر 10 ال ديفايدد الاريا 8 تايمز ال a يعني بدل ما كانت a لا بقت 8 8 a تبقى كده خلاص هتخرج ال اوفر a ده هتخليها على جنب يعني الار 2 بتاعتك equal او direct proportion مع هتخلي ال L over A لوحدها وتبقى لك ايه؟ 1 over 10 over 8 1 over 10 over 8 ده معناه ايه؟ معناها 1 over 80 لو عملناها بالكالكيوليتر تطلع لك 1 over 80 يبقى ده معناه ان الريزستنس الثانيه هتقل لل 80 هتقل ل 80 مره اوكي؟ يعني I hope ان السيشن تكون variable يعني انا يعني انا قلت اللي اقدر اقوله في السيشن دي اوكي برافو يا هاجر برافو يا محمد اوكي برافو يا اولاد ما شاء الله عليكم طيب خلاص ثانك يو يا حبيبه ثانك يو ان شاء الله هنكمل ال 8 سيشنز هنخلص البارت بتاع الالكتريستي كامل كلكم انا هبعت النوتس دي في كل الجروبس اللي بتاعت الفيزكس اكاديمي عندنا 2 فيزكس اكاديمي وعندنا 4 بتوع الفا سيشنز هبعت النوتس دي في كل الجروبس يا ريت يا جماعه انفايت يور فريندز نبعت صحابنا انا هبعت لكم كمان لينك السيشن بعد ما نقفل السيشن هرفعها على اليوتيوب وهبعت لكم اوكي شكرا جدا بصراحه انا ما توقعتش الرقم الكبير ده ما شاء الله احنا في اول سيشن كنا حوالي 50 وفي آخر السيشن كنا حوالي 40 فده حاجة جميلة جدا thank you وأشوفكم إن شاء الله المرة الجاية على خير استنوا بقى إحنا هناخد 3 sessions per week إحنا قلنا 8 session فأنا هبدأ النهاردة خلينا بس نتكلم في المواعيد عشان دي نقطة مهمة session أنا هعمل stop recording بس عشان إيه فين الريكوردينج